نے، دیہات والے والی بال کوں زیادہ تر پسند کرن۔ تے اے ݙیکھو، ایاں پئن، اݙو والی ٹیم اݙو پھری ویندی، اݙو والی اݙو پھری ویندی۔ ہک بھیڑی دے، ہک بال دے پچھوں اتنی ڈنڈ ہے۔ یوٹیوب فیملی، میچ مک چکے، ݙٹھے نے رش، ہر کوئی ویندا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل مار گھنو جلدی جلدی سبسکرائب، فیس بک کر گھنو فالو، ٹک ٹاک کر گھنو فالو۔ اڄ کل مزیدار ویڈیو شروع، یوٹیوب فیملی دھاندا دھوندا فریش تھیاں۔ تے ساݙے دوست آئے کھڑن، ساݙے دوستاں اڳے اڄ والی بال دا میچ، بڑا شغل والا والی بال دا میچ ہے۔ میں شیئر نہ کراں، میݙے مر ونڄݨ ہے۔ اڄ تہاݙی جیڑھی ولاگ دی روٹین بݨدی، انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ ساݙی کوشش ہوندی کامیابی دی، اچھی توں اچھی ٹیلنٹ والی چیز تہاݙے نال شیئر کر چھوڑاں۔ تے تساں سمجھیندے سوچیندے تساں ٻاہر ونڄے کھڑے، وقاص جانی آندا پئے، کنگھی کون گھننا، کر تے کنگھی کان۔ ٹھیک ہے نا؟ تے ولا کنگھی ݙینا، تہاݙے نال نال اپڈیٹ تہاکوں ولاگ دی ݙیساں۔ کنگھی منگھی ݙے گھدی تے ہݨ کیڑھی روٹین بݨدی ہے، میچ ݙکھیندے تے کیڑھے مطلب آندے پن، کیڑھے آندے پن توقیر خان، کیڑھے آندے پن؟ او پتہ نہیں، پلیئر آندے پن، ناجی ہن، پتہ کون ہن، او آندے پن۔ اچھا۔ اڄ کو امید ہے نیٹ تے میچ لڳدا وے، پتہ کیا کرن ہر ݙیکھا ݙیہدے پئے، ݙیکھدے پئے۔ واہ۔ بسم اللہ کیتی ویندے، ݙیکھ ہار جیت نصیب تے ہوندی ہے۔ اچھا۔ ݙیکھ کون کٹیندے تے کون بھڄدے اڄ۔ اچھا۔ پوری روٹین یوٹیوب فیملی کراں۔ یوٹیوب فیملی ویندے پئے تے اڄ تہاکوں ݙکھاوݨ والے تے والی بال دا میچ، کیڑھے کیڑھے آندے پئن، کیویں روٹین ہے ولاگ تے۔ اڄ میرے خیال دے وچ روٹین چنڳی بݨسی، بݨسی انشاءاللہ۔ پیارے پیارے تے خوبصورت جیہے سین شیئر کریسوں۔ اے ݙکار توں سݨدے آندے، اڄ وقاص کھادی آندے مچھی، تے اس واسطے کل کھادی مچھی۔ کیش کھادی؟ مچھی تیݙے پیو گھنا ݙتی۔ ہاں، مچھی مطلب اے درا دی نپ نہ ہوندا۔ او حالے او ہتھ کرݨ دی ودی ہے۔ فریج وچ پاتی رہ، فریج وچ اٹے والے ڈرم وچ۔ ہاں، اٹے والے ڈرم وچ پاتی رہ۔ اس واسطے۔ اوکے، روٹین جی ولاگ دی بݨدی تہاݙے نال انشاءاللہ نال نال شیئر کریسوں۔ اوکے۔ لالا منیر۔ او شاؤٹ آؤٹ بھڄدا ودا، میں کہ منیر خان دا شاؤٹ آؤٹ گھنا چا۔ کتھاں ویندا پئے؟ ماموں ویندے پئے وال بݨواوݨ ڄݨے دے۔ اچھا، ڄݨے دے؟ ڄݨے دے۔ اچھا، ڄݨے دے وال۔ وقت بیمار نہیں، مطلب ڳالھ ایسا سݨے ڈھٹھا ڳئے۔ کتھاں؟ موٹر سائیکل تے۔ بچ ڳئے۔ ڳئے یار، توں چاہ تے نہ بچے۔ نہ، میݙے آکھݨ دا مقصد ہے جو ڈھٹھا کیویں بچ ڳئے۔ او یار، بچ تاں ڳئے، اللہ معاف کرے، اوندی سٹینڈ مطلب آدھے بندے اڑی اے موٹر سائیکل نال تے شودا ڳیا۔ اچھا، اڄ پچھاں ویسوں اوندے کولوں بوتل پیسوں تے دعا ہی کریسوں۔ اچھا، دعا معا کریسیں۔ انشاءاللہ۔ اے کم دی چھٹی اڄ مل ڳئی، ایں روٹین نال ودھن دیا۔ نہ، اڄ کتھاں ویندا پئے اڄ؟ اڄ اݙے تے چکر لاݨے۔ اے، میں نہ ڄلدا، میں اڄ وقاص لئی ودے، اڄ میچ والی بال دا۔ والی بال دا میچ تاں ہے۔ ہاں۔ اے ݙٹھے نے یوٹیوب فیملی، میچ ہے اڄ والی بال دا، وݙا میچ نے۔ تہاکوں نال نال پیارے پیارے سین شیئر کریسوں۔ جان نیٹ تے پہنچ ڳیا میں ہݨ۔ تے نال نال روٹین تہاݙے نال شیئر کرنا۔ لوگ ݙیہدا کھڑے ہن۔ اوکے۔ چیک کرو۔ حالے میچ شروع تھیا کائنی بالکل۔ اس واسطے۔ اتنے نے حالے ہݨ شروع تھیندا پئے نا۔ حالے ماحول، دیہاتی کلچر والی بال کیویں کھیݙیندی ہے، اڄ تہاکوں پوری روٹین انشاءاللہ شیئر کریسوں۔ لوگ کیویں ݙیہدے جیویں میں انہاں دا پیکج دے پیسے منگ کے لوائے۔ اوکے۔ بنانا سننا لانا، انشاءاللہ ولاگ دی پوری روٹین شیئر۔ فیملی، پاکستان دا وݙا میچ لڳا کھڑا ہے، ماما میر دا میچ کھوائی پئے، چار چاند لڳا ݙتن چوݨی دے وچ۔ مطلب ڳالھ دا ہے، والی بال ساݙے گاؤں دی زیادہ تر پسند تھیندی ہے۔ ہݨ اے ساکوں سمجھ نی آندی، ٹیماں رلیاں ملیاں کھڑیاں، کیݙو شاؤٹ آؤٹ گھناں، کیویں تہاݙے نال روٹین شیئر کراں۔ میکوں مطلب ڳالھ دا اتنے بندیاں دے وچ کݙاہیں نہ ڳیا، میکوں ایویں سایہ تھئے ٻیٹھے جیویں میݙے دشمن اڳوں کھڑے ہوون۔ تے بندے کھڑن تے پروں، ٹھیک ہے نا، روٹین تہاݙے نال شیئر کراں۔ تے دیہاتی کلچر دی والی بال دا میچ کیویں کھیݙیندے، انشاءاللہ پوری پوری تہاکوں اپڈیٹ ملݨ والی ہے۔ ساݙے ولاگ نال بڑی جڑے رہنا، اے جیہاں تہاکوں اپڈیٹاں چاہیدیاں پیاں تے خوبصورت جیہاں اپڈیٹاں تہاکوں نال نال شیئر کریندے رہندے رہے۔ میری کوشش ایہا ہوندی ہے کامیابی۔ تے میکوں باقی ٻیاں ٹریاں ٹریاں نہیں آندا، ٹھیک تاں تے آصف چوہان آیا کھڑے، او ہی تہاکوں نال ݙکھیندے تے پوری روٹین انشاءاللہ شیئر کریسوں۔ تے ساݙے مطلب دوست اڄ پرتے ٻیٹھے تے وقاص خان ہی اڄ پرتے ٻیٹھے، ساݙا دوست ہکو ٻیٹھے تے میرے نال ݙٹھا ہی نہیں۔ پاکستان دا اے ہک دفعہ۔ والی بال دا وی شوق ہے، اس واسطے پروں کولوں ݙیہدا ٻیٹھے۔ اے روندا پٹیندا تاں رہ ڳئے، میکوں لو ٹیم دے وچ، اے ایکوں لائے کائنی۔ ایں کن مالا انٹری دے پیسے کائنی، مکدی ڳالھ مکا۔ انٹری دے پیسے ہوون تاں بعد بعد وچ رہوے نا۔ اے ݙٹھن اے دیہات آلے جیں ویلے والی بال کوں زیادہ تر پسند کرن، ݙٹھن والی بال دا میچ شروع تھی چکے۔ اے چیک کرو۔ اے چیک کرو، اے ݙٹھے نے دیہات آلے والی بال کوں زیادہ تر پسند کرن۔ تے اے ݙیکھو، اوکے، پیارے پیارے تے خوبصورت جیہاں تہاݙے نال سین شیئر کریندا پیاں۔ تے ساری روٹین، سارا دیہات the culture تہاکوں کیویں لڳدا پئے، دوستاں دی محفل، تے لازمی تساں ݙیہدے پئے۔ اوکے، تے اچھا لڳدا پئے تے کمنٹ لازمی حاضری ݙیوݨے۔ تے میں اپݨے توں کیمرہ نہ گھمیندا، میری 24 گھنٹے شکل ݙیکھ ݙیکھ کے نا بالکل بورنگ تھی ویندے ہو انشاءاللہ۔ اوکے، تے میں زیادہ ولاگ نہ بݨیندا تے تساں تھی ویندے بور، تے اݙوں پیارا جیہاں خوبصورت جیہاں سین تہاݙے نال شیئر کرنا تے ولا نال تہاݙے نال روٹین شیئر کرنا۔ اوکے۔ لوگ تھلے ݙٹھے نے کٹھا تھیندا پئے، ݙیکھو اتنا لوگ والی بال کوں زیادہ تر پسند کرن اس واسطے۔ اوکے۔ تہاکوں مطلب سمجھ نہ آندی پئی کیویں میچ کھیݙیندا کھڑے۔ میکوں آپ سمجھ نہیں آندی اڄ دی ڈیٹ دے وچ تہاکوں کیویں سمجھ آندی۔ تہاݙے نال روٹین شیئر کرݨ ساݙا حق بݨدے، پر اوں نا پیارا جیہاں خوبصورت جیہاں سین شیئر کرݨا۔ تے جیڑھے اینڈ تھیسی میچ دا، والی بال میچ کھیݙیج ویسی بعد ہی۔ اے چیک کرو، ٹیم وٹیاں پئن، اݙو والی ٹیم اݙو پھری ویندی، اݙو والی اݙو پھری ویندی، ݙٹھے نے۔ اے چیک کرو۔ والی بال کوں پسند کریندے پئن، جیں والی بال دا کݙاہیں میچ ݙٹھا نہ ہووے، ݙیہدے تاں رہندن، کھلا مطلب ایݙا وݙا والی بال دا میچ لڳے، ماما امیداں رکھوائی پئے والی بال دا میچ۔ انشاءاللہ۔ اوکے، تہاکوں ݙکھاواں، 1، 2، 3، گو۔ اے ݙیکھو۔ تکو اے اتے۔ اوئے یار، او مطلب عادت پکی کھڑی ہے نا۔ ہاں۔ اے ݙیکھو، چیک کرو، چیک کرو، چیک کرو۔ میں ہݨ اتھاں 2 منٹ مطلب ڳالھ ہے چپ کریندا پیاں، تے کیوں چپ کریندا پیاں، تہاݙے نال سین شیئر کریندا پیاں۔ اوکے۔ تاڑی تاں تیں نہیں۔ ہک بھیڑی دے، ہک بال دے پچھوں اتنی ڈنڈ ہے۔ اے سوچو۔ یوٹیوب فیملی، میچ مک چکے، ݙٹھے نے رش، ہر کوئی ویندا پیا گھر دو۔ کیڑھی پتہ نہیں جیتے کیویں جیتے، ساکوں پتہ کائنی، اساں ٻیٹھے تے ڳالھیں دوستاں دے کٹھے۔ اے ݙیکھو، اے سارے تاں دوست کھڑے تے دوست انتظار دے وچ۔ پیارے پیارے تے خوبصورت جیہاں جی ولاگ سین تہاکوں اچھا لڳا، اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت کمنٹ کیتا کرو۔ پیارے پیارے ولاگ تہاکوں ݙیکھ۔